بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم من جديد أعزائي الشباب. إذا إن شاء الله اليوم سنمر إلى درس جديد اللي هو les équations et les inéquations du second degré. إذا هذا الدرس هذا مهم. إذا غادي ناخدو فيه بزاف ديال لي بارتي. إذا أولا غادي نشوفو شنو هما لي بارتي اللي عندنا في هذا لو كور هذا. إذا أول حاجة غادي نديرو إن شاء الله في هاد لو كور هي لي زيكواسيون دي بروميي دوغري. غادي نديرو تذكير لهاد لي زيكواسيون دي بروميي دوغري كتعرفوهم، ولكن غادي نديرو دي زاستوس اللي هما امبورطون. ابخي غادي نديرو لو سيني دو بينوم ax plus b. ابخي غادي نديرو لي زيكواسيون دي سكوند دوغري a une inconnue. غادي نشوفو الطريقة ديال الحل ديال لي زيكواسيون دي سكوند دوغري، ومن بعد ان شاء الله غادي نحددو لا فاكتوريزاسيون ديال لو ترينوم ax au carré plus bx plus c، ومن بعد لو سيني ديال الترينوم، وهي اللي غادي تعطينا لي زينيكواسيون دي سكوند دوغري. اي فينالمون لا ديرنيير بارتي غادي نديرو لي زيكزيرسيس ان شاء الله على حساب المتاح. ممكن نديرو جوج ديال التمارين ولا اكثر ان شاء الله. اذا بسم الله على بركه الله. اذا خليونا نبداو ان شاء الله البارتيه الاولى اللي هي لي زيكواسيون دي بروميير دوغري استوس امبورطون. اذا غادي نبداو بواحد لاكتيفيتي هذا فيه لي زيكواسيون دي سكوند دوغري ولكن معاهم دي زاستوس. اذا شنو كيقول لاكتيفيتي؟ ريزودغ لي زيكواسيون سويفونت. عندنا ليكواسيون الاولى سي فاسيل 2x plus 4 égale 3 facteur x moins 2 moins x plus 8. و ليكواسيون الثانيه هي ايكواسيون دي سكوند دوغري، على حقاش غادي يبان فيها x au carré، ولكن غادي نشوفوا واحد لا ميثود ما غاديش نحتاجو فيها طريقه ديال دلتا. عاد من بعد غادي نشوفوا واحد ليكواسيون فيها لا فالور ابسولو، وكذلك في الدي ايكواسيون فيها لا فالور ابسولو. و لا دوزيام كيسيون واحد ليكواسيون اللي هي بارامتريك فيها واحد لو بارامتر غادي نتعرفوا عليها من بعد ان شاء الله. اذا على بركه الله نبداو السؤال الاول. السؤال 1A. On va résoudre l'équation suivante. Alors c'est facile. La méthode هي انني كندير لي زانكوني في جهه ولي كوني ولي نومبر كوني في جهه. Donc هاد l'équation هادي équivalent à, donc on va faire les inconnus à gauche et les nombres connus à droite. Donc mais premièrement غادي نديرو le développement. Donc 3x moins 6 moins x plus 8 حتى يكون عندي développement كنديرو هو الاول. عندنا هادي راه كنعرفوها ولكن ما فيها باس نراجعوا هاد الشيء نضبطوه مزيان. دونك شنو غتعطينا هادي؟ Donc les inconnus à gauche moins 3x et هذا moins 3 تمشي الجهة الأخرى تولي moins 3x و moins x غتولي plus x و 4 تمشي الجهة الأخرى تولي moins 4 و عندنا moins 6 تبقى et plus 8. Alors 2x moins 3x plus x هي 2x plus 3x هي c'est 0. Et on trouve dans l'autre côté moins 4 6 moins 10 plus 8 6 moins 2. Donc هذه équation du premier degré، ولكن ما عمركم صدفتوا هاد لوكا هادي. Donc فاش كنلقاو هاد لوكا هادي 0 égale à moins 2 c'est impossible. Donc on dit que l'équation n'admet pas de solution. Alors on l'a dit, l'équation n'admet pas de solution. عندهاش لي سوليسيون. علاش؟ لاننا لقينا واحد الحاجه اللي هي فو في لي ماتيماتيك 0 égale à moins 2. Donc on peut dire alors l'ensemble de solutions et l'ensemble نبقاو نتكلموا على l'ensemble de solutions دائما في لي زيكواسيون في لي زينيكواسيون et l'ensemble de solutions اللي هي l'ensemble اللي فيها لي سوليسيون غادي نسميوها اس جايه من سوليسيون. دونك لونسومبل ما كاين فيها حتى شي سوليسيون يعني فيد
c'est l'ensemble vide. Et l'ensemble de l'ensemble vide, c'est ça. Et finalement, on trouve S égale l'ensemble vide. إذن هي هذه لوكا الأولى ديال l'équation du premier degré, ولكن لقينا لوكا ديال l'ensemble des solutions égale l'ensemble vide. مزيان. إذن on passe à la question B. La question B dit on va résoudre l'équation 4 facteur x moins 1 à la puissance au carré moins 25 égale à 0. مزيان. في هذه الكيستيون هذا on va utiliser la proposition suivante. غادي نديرو لها واحد لا ريفيزيون. quand on a x au carré égale x au carré égale à هذا غادي يكون بوزيتيف بطبيعة الحال حيت x au carré بوزيتيف. إلا كان نيجاتيف راه غادي نقولو impossible donc l'ensemble vide. donc إلا كان عندنا x au carré égale à un nombre اللي هو positif. Il nous donne quoi? Alors, x égale la racine de a ou x égale moins racine de a. إذا نتبعو معايا مزيان on va appliquer cette proposition. On a l'équation ديالنا هي 4 facteurs de x moins 1 au carré moins 25 égale à 0. équivalent à شنو غادي نديرو؟ غادي نحولو هاد 25 للجهة الأخرى. donc 4 égale à 25. donc شنو غيولي عندنا x moins 1 au carré égale à 25 sur 4 ولات الجهة الأخرى. دابا شنو غادي نديرو؟ عندنا لا ريغل ديالنا شنو كتقول ولا لا بروبوزيسيون x au carré égale à. donc هنا راه لقينا لا ميم شوز x au carré avec grand x هي x moins 1 اللي كيلعب qui joue le rôle de grand x, c'est x moins 1. عندنا x moins 1 au carré égale à 25 sur 4. واللي كيلعب le rôle ديال a, c'est 25 sur 4. دابا غادي نابليكيو la proposition ديالنا. alors شنو غتعطينا هادي؟ x moins 1 égale à racine de 25 sur 4 ou x moins 1 égale à moins 25 sur 4. donc تعطينا x égale شكون هي la racine de 25 sur 4 c'est 5 sur 2 وغادي نحولو لو موان 1 الجهة الأخرى تولي بلس 1 وهنا نفس الشيء غادي نديرو x égale هذه هي moins 5 sur 2 au moins 1 à l'autre côté, c'est plus x égale 5 sur 2 plus 1, c'est 7 sur 2, ou x égale moins 5 sur 2 plus 1, c'est moins 3 sur 2. ممكن نحسبو غير بشوية علينا. دو دابا غادي نلقاو l'ensemble de solution ديالنا S عاوتاني غادي نديروها entre accolades les ensembles dans les maths. تنديرهم entre accolades. On a deux solutions pour cette équation. On a moins 3 sur 2 درنا اللي صحيت هو الصغير et on a 7 sur 2. donc هذه هي l'ensemble de solutions pour cette équation. On a deux solutions. مزيان. On passe à l'équation C. donc l'équation C فيها la valeur absolue. وغادي نستعملو فيها on va utiliser la proposition suivante. la valeur absolue de x égale à a كتعطينا x égale à a ou x égale à moins. هادي شفناها في la leçon de l'ordre. مزيان. donc فيها la valeur absolue. شنو غادي نديرو دابا؟ هاد l'équation ديالنا équivalent à 3x moins plus 5 égale moins 7 à l'autre côté devient 7. donc شنو عندنا هنا؟ عندنا la valeur absolue de grand x. grand x ديالنا هي 3x plus 5 égale à a. شكون هو a ديالنا؟ هو 7. مزيان. غادي نطبقو directement la proposition ديالنا. donc 3x plus 5
égale à A اللي هي 7 ou x égale à moins A يعني 3x plus 5 égale à moins 7. C'est facile, donc on a trouvé deux équations. صافي لقينا هاد l'équation هادي ولقينا هاد l'équation هادي. يعني ممكن نفكو كل équation بوحدها. On va résoudre la première équation et la deuxième équation كاع باش نتهناو. شنو غادي نديرو؟ غادي نديرو هكا حيد هاد الو غادي نديرو équation 1. شنو غتعطينا؟ تعطينا 3x plus 5 égale à 7 équivalent à شنو غتعطينا هادي x غادي نحولو 5 للجهة الأخرى غتولي 7 moins 5 c'est 2 sur 3 تعطينا 2 sur 3 et l'équation 2 شنو غتعطينا؟ غتعطينا 3 هي 3x plus 5 égale à moins 7 équivalent à x égale دابا إلا حولنا 5 للجهة الأخرى غتولي moins 7 moins 5 هي moins 12 هي moins 12 sur 3 donc moins 12 sur 3 اللي هي moins 4 et finalement on a trouvé l'ensemble de solutions de l'équation فيها deux solutions الصغير فيهم هو moins 4 اللي موراه هو 2 sur 3 donc دابا تعرفنا على هاد l'équation هادي اللي فيها la valeur absolue. On passe à l'équation suivante. Aussi dans cette équation on a la valeur absolue et on va utiliser la proposition suivante. La valeur absolue de x égale la valeur absolue de y nous donne x égale à moins y ou x égale à y. فاش كتكون عندنا la valeur absolue égale la valeur absolue هاد لي دو نومبر x et y يا إما غادي يكونوا متساويين c'est-à-dire sont égaux ou bien ils sont opposés. هكا باش نعقل عليها يا إما غادي يكونوا متساويين x égale à y ou bien ils sont opposés x égale à moins y حيت يكون عندنا دو نومبر opposés دون لي مات يعني واحد كيساوي موان الآخر. مزيان donc on commence l'équation ديالنا. On a 4x moins 3 valeur absolue égale à la valeur absolue de x moins 5. Donc la proposition nous donne que 4x plus 3 égale à x moins 5 يعني ils sont égaux ou bien ils sont opposés يعني 4x plus 3 égale à moins x moins 5 يعني هنا خديتهم opposés داكشي علاش درت موان. مزيان دونك شنو غادي نلقاو دو زيكواسيون غادي نلقاو دو زيكواسيون ها هي ليكواسيون الاولى ديالنا و ليكواسيون الثانيه ديالنا. ممكن نديرو كل ليكواسيون بوحدها ايكواسيون 1 على ليني دونك شنو غادي نديرو ايكواسيون 1 4x plus 3 égale à x moins 5 équivalent à quoi? Équivalent à 4x moins 5 moins x وغادي نحولو 3 الجهة الأخرى غتولي moins 5 moins 3 مزيان équivalent à 4x moins x c'est 3x égale à moins 8 équivalent à x égale à moins 8 sur 3. مزيان هادي ليكواسيون الاولى عطاتنا هادشي هذا. اون باس على ليكواسيون 2 شنو غتعطينا عاوتاني هادي on va prendre 4x plus 3 égale à moins x moins 5 هادي غتعطينا équivalent à 4x plus 3 égale à moins x moins 5 équivalent à مزيان donc 4x plus 3 3 الجهة الأخرى moins x لهاد الجهة donc 4x plus x égale à moins 5 moins 3 équivalent à 4x plus x c'est 5x égale à moins 8 équivalent à x égale à moins 8 sur 5.
Donc on a trouvé deux solutions, on a trouvé ça. Et on a trouvé moins 8 sur 3. Donc je connais l'ensemble de solutions d'INA, l'ensemble de solutions S, et il y a moins 8 sur 5, à la صغيرة, et moins 8 sur 3. إذن هذه l'ensemble de solutions ديالنا. إذا مزيان في هذا l'exercice هذا نتمنى أننا نكونوا ضبطنا هاد لا بروبوزيسيون على حقاش راه مهمة. Et on passe à l'équation paramétrique. دابا عندنا هنا واحد l'équation paramétrique. Le paramètre ici c'est M. M هو le paramètre. هاد le paramètre هذا c'est un paramètre réel, c'est-à-dire il varie. Et selon les valeurs de M, on trouve des résultats pour l'équation. غادي نشوفوا حنا شنو غتعطينا هاد l'équation. نتعاملوا مع هاد M هذا بحال واحد لو نومبر عادي. Donc équivalent à شنو غادي نديرو لي زانكوني à gauche نخليو mx نجيبو لحداها موان x تولي موان x و 5 الجهة الأخرى تولي موان 5 اي موان زان équivalent à. كتلاحظوا بأنني كنستعمل هاد الرابط بزاف في لي زيكواسيون équivalent à راه مزيان هذا بالنسبة لي زيكواسيون. Donc on va factoriser par x m moins 1 moins 6. Oui, c'est ça. Donc غادي نوصلو لهاد ليطاب هادي. مزيان. دابا شنو هي ليطاب سويفونت؟ دابا كاين اللي غادي يفكر بأننا خصنا نقسمو على m moins 1. ولكن اتونسيون، إذا ميمكنش غير نجيو نقسم. إذا عندي أنا في الرياضيات ميمكنش أنني نقسم على الصفر. Sur 0 ما كيناش. Donc il est possible que m moins 1 égale à 0 peut être égal à 0. Donc لوكا فاش كتكون m moins 1 égale à 0 خصني ندرسها بوحدها، و لوكا فاش كيكون ديفيرون دو 0 خصني ندرسها بوحدها. هاني وليت دابا كندرس لي كا selon m ou bien selon quelque chose qui dépend de m. هذه هي l'équation paramétrique فيها étude des cas. Donc on va discuter les cas. لو كان الأولى هي m moins 1 égale à 0. C'est-à-dire إلا كان عندي هاد m moins 1 égale à 0 c'est-à-dire m égale à 1. Donc هذه هي لو كان الأولى ديالي. غادي نشوفو دابا هاد لو كا هادي شنو غتعطيني. إلا كان m moins 1 égale à 0 on va remplacer ici par 0. يعني اش غيولي عندي 0 égale à moins 6. Ou bien نديرو l'équation équivalent à 0 égale moins 6. هادي شنو غتعطينا هاد 0 égale à moins 6 impossible. Donc l'ensemble vide. منين كتكون شي حاجة عندي impossible كنقول بأن l'ensemble ديال solution vide. دابا لو كا الثانية هي m moins 1 différent de 0. Différent de 0. C'est-à-dire m différent de 1. هي لو كا الثانية selon m. يعني لي كا dépend de m. شنو غتعطيني هادي l'équation équivalent à. دونك منين كتولي هادي ديفيرون دو زيرو دابا ولا عندي الحق بان باش نقسم عليها لانها ديفيرون دو زيرو. يعني في الاول كنتاكد بانها ديفيرون دو زيرو عاد كنستمر. دونك x égale à moins 6 sur m moins 1. دونك في هاد لوكا هادي ليكواسيون ادمي اون سوليسيون. هاد لا سوليسيون هذا ديبون دو m بطبيعة الحال كاين فيه m. دونك غادي نخليوه في هاد لوكا هادي غادي تكون s égale la solution moins 6 sur m moins 1. Donc هانتوما لاحظتوا شنو هي ليكواسيون باراميتريك. هي ان لونسومبل سوليسيون ديالها يعني فاري سولون لي فالور دو ام. يعني كتبدل. ممكن في الاول لقيناها هي لونسومبل فيد، ولكن في لوكا الثانية لقيناها هي موان 6 سور ام موان 1. دونك اللي مهم في هاد لي زيكواسيون هي نعرف ندير لا ديسكوسيون دي كا، وغادي نضبطو ان شاء الله هاد الشيء
من بعد. اذا نتمنى ان هذا الاكزرسيس هذا يكون واضح، والى جزء اخر من هذا الدرس نتمنى تكونوا فهمتوا، واستسمح على الاطاله، والسلام عليكم ورحمه الله.